اڇا هي شادي ڪندو؟ ها. هي شادي ڪندو؟ ها اهو منهنجو پٽ. ها. واه ڙي واه استاد شادي ڪندي آ. هيڏي هي هل هل هل. پٽ اسان کي رشتو قبول آ. اسان کي هاڻي جو هاڻي ڏيو سڱ ڏي. هاڻي جو هاڻي بابا وارو ڪر هن کي اسٽامپ پيپر گهرائي هر شيء گهرائي هنن کي هتئون اڌ پلاٽ جو لکي 4 لک ڪڍي جان ڇڏائي هل. 4 لک تي. ها ٺيڪ. تنهنجي ڌيء کپئي آ واه. اڙي منهنجي ڌيء ناهي يار. هي منهنجي ڌيء ناهي. ليکون آ منهنجي ڌيء ناهي. ڪنهن جي ڌيء آ؟ هي ڪنهن جي به ڌيء آ. الا منهنجي ڌيء ناهي. او ڀايا صاحب توهان به پنهنجو سامان لڪائي ڇو نٿا رکو يار. يار سامان به ته گهڻو آ رکو ڪاٿي. بابا مان شادي ڪندم ته ان سان ٻئي سان شادي نه ڪندم. منهنجو پٽ شادي ڪندو ته ان سان اسان کي رشتو کپي. کپي کپي بس ٺيڪ آ مان توکي 2 ٽي رپيا واڌارا ٿو ڏيان. توهان کي خبر ناهي ڇا ته معذورن جي ڪوٽا تي رشتو ڏيڻ بند ڪري ڇڏيو آهي. مان معذور ناهيان. منهنجو چشمو گم ٿي ويو. مان ڏسان ٿو. ها مان ڏسان ٿو پيو. منهنجي نظر پئي ٿي پئي. بيهجانء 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 اڳتي نه وڌجانء اڳتي گٽر اٿئي. ڪهڙو گٽر؟ هي تون اڙي هن کي تون گٽر ٿو چئين؟ انهن اکين تي ڪڏهن ٻار ڪجهه به ٻاهر نه آيا. بابا هي به راضي آ ڪجهه. بابا راضي آ ته هاڻي جو هاڻي رشتو اسان کي ڏيو. راضي خان جانيو آ پٽ هي ناهي. راضي خان جانيو. اڙي مان ڌيء به ڪيترو ويهاريندي جئين جان ڇڏائي نه. مان تان تون خراب پيو ٿيو مان ڇا جي لاء نوڪر آهيان گهر جو. بابا صاحب ماشاءالله عزتدار ماڻهو آيا آهن. ۽ هي ڇوڪرو به ڏسو زبردست آ. هي ڇوڪرو آ؟ ها. ڪلهه مان ڏٺو مان ته اڄ تازو ڪيس ڪري آيو آهيان وارن تي. تون ڪائين وڏو اٿئي. ڏسو هاڻي اهو ڪنهن کي چئي ڪنهن کي چئي. ڪي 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 ڪي. چپ ڪرو علاؤالدين جا پٽ تنهنجو ڪرتو ٺاهيان. ڏسو عزتدار ماڻهو هنن جو پيء به آيو آ. هنن سان عزت سان پيش اچو. هنن کي مطلب ڪوٽ ۾ هٿ نه وجهو چي هن جي هٿ ۾ اٿو ڪوٽن ۾. معنيٰ ڪيڏي مهل ته معنيٰ هنن جي عزت ناهي ڪرڻي مون کي. مان سمجهيم تنهنجو نوڪر پيارو آ. مان چيو آ ته هاڻي نڪر هل. هلي هوڏي. ڪنهن جي لاء چئي. هلي هوڏي هلي هو. نڪر ٻاهر. اسان نه وينداسين هتان. اسان کي رشتو کپي. پوليس گهران. ٻاهر اچي. اوبايا صاحب اوبايا صاحب. هلو ڪنٽرول. هلو. سائين هيڏي بيهو. هڪ جاء تي ته بيهو پراڻي دور جي ٽي وي. اسان کي رشتو کپي. اوبايا صاحب چماٽ کائڻ جو ڏسو ستارو ماڻهو. اهو ڪنهن کي لاء چئي؟ توهان کي نه هنياسين. ان کي هنيو اٿو پر ان جي پٽ کي نه هڻجو ٻڌايان ٿو. رشتو ڏيو. انهن کي گهر مان نه ڪڍجو اوبايا صاحب. مولوي وٺي پيو ڄڻي. ڪيڏا ماڻهو. تون ماڻهو نوڪر ٿي ڪري منهنجي انرجي ضايع ڇو ٿو ڪرين؟ هنن کي ڪڍڻو توکي هو پگهار نه ڏيندو آهيان ان جو مطلب اهو ٿوري آهي ته تون معنيٰ ڪم ئي نه ڪر. ڏسو ماڻهن ۾ ڏسو احساس محرومي ڪيڏي آهي. شادي ڪرڻ ٿا چاهين ماڻهو توهان به اشتهار ڏئي آيا آهيو وري هاڻي ايندا. اڙي پوء مان هن جو اشتهار ٿوري ڏنو آهي يار. سمجهن چون ٿا ماڻهو تون به سڀني جي سامهون اچي ٿو ٿي بيهي رهين. واقعي هو ته اصل ۾ توهان کان ليڊ وڌي ٿي نه جڏهن توهان کان اهي به اچي ٿي نڪرن. مهرباني ڪيو توهان اندر ويهندا ڪيو مان اچان پوء توهان مون سان ڪچهري ڪيو. ها توهان ائين ڪيو توهان مون سان هلي ويهو. ها جي ڇا چئي اهو. بابا ڏنئي به پاڻ موٽائي وٺندين. مون کي ڪهڙي خبر هئي ته ايڏا بدبدين آهيو. اسان ڏيندا پوليس آئي نه هو ته آجو ٿي ڪڍو. اهو ڏوهه ناهي، آخري قسط رهيل اٿس ياد اٿس. مائي ڪير آ ائين گهر ۾ هلي آئي آ؟ مان چپران ڇا ڪيان ابا، بس پڙهيو آ اخبار ۾ توهان رشتو لکيو آ، بس چوان ٿي پٽ کي شادي ڪرايان ٿو، ڇا ڪيان؟ پٽ آهي ڪاٿي تنهنجو؟ پٽ کڻي ته نه آئي آ؟ ڇا ڪيان، گهر ويٺو آ، ڄنگهه کان منڍو آ. او ماسي چپران، تون اها ئي آ نه جيڪا اسپتال مان ٻار چوري ڪندي آ؟ نه ابا، اهو ته الزام آ، مان پنهنجي ٻچي کي کڻي وڃان پئي، ماڻهن الزام هنيو ته پرايا ٻار چورائيندي پئي آ، ڇو ڇا جي؟ ماسي چپراڻ، تون پنهنجي رشتي جي لاء آئي آهين پنهنجي پٽ جي رشتي لاء آئي آهين؟ پٽ جو رشتو ڪرائيندم پهريان، پوء پنهنجو ڪندم. سوچيو آهي ته اوٻائي ٿا مان به شادي ڪيان، ٻيو ڇا ڪيان؟ مڙئي انڌو منڊو جيڪو ملي. هاڻي اسان جي عمر ڪهڙي رهي. توهان جو پنهنجو مڙس ڪاڏي ويو؟ مري ويو ابا، ڇا ٻڌايانء منهنجا ابا. فقير کي 100 رپيو خيرات ڏنائين. فقير دعا چيس، ابا گل محمد، گج ملندي ٽڪ جي هيٺان، ڪڏهن ٽرين جي هيٺان، چنڪي جي هيٺان اچي لتاڙجي مري ويو. هڪڙو ئي مڙس هيئي؟ نه، پنج ڇهه هيا ابا. ظاهر آهي هڪڙو ئي مڙس هوندو، اسان غريب ماڻهو ٻاهرياڙي جا، شهر ۾ گهڻا هوندا نه ابا. آيو آهو ڀايو صاحب جي اشتهار ڏنو پنهنجي شاديء جو به ۽ ڌيء جي شاديء جو به. آء الا صدقو وڃان ته ايڏو ڪنو آ. هاڻي سائين آئي ها ماسي چپران. مان ڇا ڪيان پوء؟ توهان لاء شاديء جي چڪر ۾ آئي آ. مون سان؟ ها. اها چپر هتي لڳندي؟ ها ابا، ڇا ڪيان، غريب زال آ مان. شو شو ڇا شو آ ڇا ڇا شو آ توکي؟ رن زال آ ابا، مڙس مري ويو آ، سوچان ٿي ته ڪنهن مان به ڪنهن رنڊوي سان ڪيان شادي. نه هاڻي معنيٰ رنڊوو نه رهيو آهيان مان. هاڻي معنيٰ باقاعدي معنيٰ مان آهيو نه. ڇا ٿيو ڇا ٿيو؟ تنهنجي زال نه موئي آ شجاڻو؟ مانجو مڙس مويو، تنهنجي زال موئي ته برابر شياسي نه ٻئي. منهنجي به هڪڙي موئي آ ني، ٻي ويندي آ ڄاڻ ٿي اها. هيڪارو پويس ڊانبر جو. اڙي اڙي. اڃا ٽين شادي ڪندو. چئن شادين تائين اڃا ويٽنگ ۾ هوندم. زاهد ابڙي کي خبر نه اٿئي، باء پاس ٿيل اٿس، پوء به پنجين تاريخ ۾ آ، چوٿين ڪنهن کي خبر ئي ناهي. ڪنهن کي خبر آ؟ ماسي چپرا ته دير ڪري ڇڏي سائين، دير ڪري ڇڏي ماسي چپرا، توکان اڳ ۾ هتي باقاعده هڪڙو ڊبل ڊيڪر اچي چڪو آ پهريان. پوء اچي ويو. بسم الله ڪيانس، هن سان ته مان پاڻ شادي ڪندس. ڀائي صاحب، اڃا به نٿا مڙو؟ اها مائي ڪير آهي؟ بس ڇا ڪيان امڙ، بس. اڃا مان ئي ڪونه ٿيو آهيان. مان عورت آهيان، مان کان ڪهڙو ڀؤ ٿيندو تو؟ ظاهر آ عورتون ته ملنديون نه هڪ ٻئي سان. باهه ڏيان توکان به، توسان مليان ته رنگون ڇڏي جي. پر صاحب مان هن کي اندر ٻڌي آيو، منهنجي لاء ڪنهن کولي ڇڏيو. تون به پري ٿي، ٻئي رنگ ڇڏيندا. او ڀائي صاحب، هي آهي ڪير آخر؟ هن جي اڃا رزلٽ نه آئي آ. ڀائي ڏس رزلٽ. چپرائي چپران. ڇا ڪيان ابا، مس مان رنگ زال آ. ڇا وري ڇا ڪندينء؟ ڇا شو آ توکان؟ ڇا ڪر ڪري پٽ آ. نڪاح ڪرڻو ٻيو ڇا آهي؟ نڪاح ڪندي ئي طلاق ٿي ويندي. مان ڇا ڪيان؟ هٿ بنا به توکي مان کي ٿڏي تي هٿ مار ڏيڻو پوندو. او اوبايا صاحب، مان ته چوان ٿو هن سان شادي ڪيو توهان، ٿوري دير کان پوء اونئن ئي توهان کان وڌيڪ شيو نڪري ايندي هن جي. ابا تون شادي مان مسئلو اهو آ، مان هيڏي شري آ، مان کان ڪهڙو خوف آ توکي؟ مسئلو اهو آ، مان ڳالهه ڪر ڳالهه ڪر. پرائي نياڻي سان ائين چنبو ٿو پائي، نه حياء نه شرم. ماڻهو اڇي ڏاڙهي شي وئي تي اڃا به ماڻهو هينئر ڀاڪر وجهن. اسان عورتون پاڻ ۾ مليون ٿيون پيون. ويچاري. شادي ڪيو بيواهه آهي ويچاري جو ثواب ملندو توهان کي. اڙي پوء مان بيواهه جو هرڀرو ٿي ٿو پيو آهيان. مان ڪڏهن زڪوات ئي ناهي ڪڍيل. او بحث ڪالوني جا کليل گٽر. مانجي ڳالهه ته ٻڌ نه تون. بس هاڻي گهڻي ٿي وئي ڏاڍي. نه اهي سڀ ڀيس ڪالوني جا توکي سڃاتئون. سڃاتو ته ڀلي سڃاڻ ٻچا آهن مانجا تون ته هاڻي جان ڪري شادي يا مانجي ٻچي کان اها ته مان پاڻ ڪندس. پوء ڀائي صاحب هاڻي هلون پاڻ هلون چلو. ٺيڪ آ هلو. هائي الا بس وئي ته ٻڌ ابا هڪڙي ڳالهه هيڏي ته ابا گهڻا سال ٿيا اٿئي هن گهر ۾. مان ننڍي هوندي کان وٺي آيو. پوء پالش سان منهن ڌوئيندو آهيان. ننڍي هوندي کان ڪريم شريم هاڻ نڀاڳ وڃي ٿو رنگ ڦٽندو. الا منهنجو مڙس به چڱو هو. حالانڪه ان کي ڊامر ڊامر سڏيندا ها اهو به چڱو هو. مئا ڪنهن ٺاهي. ماسي چپرا. ماسي چپرا. ڇاتي هاء هاء ڪئي. ماسي چپرا توهان هن گهر ۾ رهو موبائل صاحب ڪڍجوس نه گهران هن کي. مان وچ ۾ بيهي رهان بس. تون بس هيڏي اچ ڇڏ هن کي. مان صحيح ٻڌايائين نه مانجو پٽ ڀلو ٿي يونيورسٽي جو پڙهيل اٿي. آهي ڪاٿي آهي ڪاٿي. هي ته هنن کي خبر ئي ناهي ته تون شيء ڪهڙي آهين. اسان جي گهر ۾ ويهندي ته توکي سينگاري ويهارينداسين. نه نه هتي هتي اسان ڄڻ جيڪو آهي سو ڦڻي نه نڪتي دادا. هي ٻئي رنگ ڇڏيندا ٿي. الا مهيني کان پوء هنن جهڙي ٿي ويندي. هل ماسا مان چوين ٿي ماسا هل خوش ٿي ويندي. ڪريم وٺي ڏينديمانس. الا. پٽ هي ڪاٿي آهي جنهن جو رشتو ٿي ٿئي پٽ. ويٺو آ نه گهر ڇا ڪيان. گهر ويٺا آهي. ها اهو ڏٺو ئي ڪونهي لوليڙو ته. مان هاڻي موڪليانس ٿي. موڪليانس. ٺيڪ آ. خوش آ نه هوء ته تون. الا منهنجا مائٽ تو تي مرن. هي ته قبرستان مان به گذرندي مرده اٿي بيهندي.